هبين ونكسن دمانتين بكسود وهذا برنامج كنا دقيقة ضها وركافي كذا برساعته وسيدتي في دماء أوجوا قضى بضن إذن هي عاوة وح كمدة ربشدها كصعدة دلك فرنسيس كجارهان عاصمة باريس أو هالكودي كسي صعدة قدوميها عصب جبلان أي جدو أم عاوضي أو كهالله سيدا ما ملكاسي لوجد أقنجلين يو قبل كجدو ثير جدو أنا قديارة هنا جوجل دين دقنا وضع تشي هذا ريمي نكجت شتان إن شاء الله هرينا وانوش أجن شركنا وكوش أجنعي كويش أسمع ربنا كرينا كجت شان هذا هو نهيس سان سك عن لاين بلدوين خلاف باك تاجن أما ركيل دوان أو إسخلاف يا أيانا صوب حيا وعرب هالك أنا باقو قدر إذا ما بوليس كصوماليات وإذا ما بوليس أو صوماليات وعرب أنا كوي كذا الحروين كذا هذي يصير شغينين دراويش ديران استيت حجيد الصومالي أو عماشي مركي جوتين دل كودي كسر نقنيا أسكرت إلى لد الديجان كي يقبل كبنادر أو أمر الله دول بيجي لو ما أقوله أسكري كتر سنعيدا كي لانت الديجان كحمر إن أو استاف النقضه عد كبحسن تلس كي عيدك لانت الديجان كحمر أضيع الشباب أي دبتيين أو كور رميا رفات كي يسلع أي شباب أي كهيين يا طبعا حبين تاني سوغانتا aan ku bilaabay magaalada Paris caasimada dalka Faransiiska rabshada ayaa gilgilay ganacsi badan baa la gubay meelaha qaarna waa la bililay qaystay Shamis Haaji Hassan Harun ayaa faafaynta warkaasi inoo haysa dalka Faransiiska ayaa waxa ka socda dibad baxii rabshada wata waa soo saameeyay magaalooyinka waaweyn ee dalkaasi dibad baxan oo galay habeenkiisii shanaad oo xiliira ayaa waxa dhigaya dadweyne calaysan kuwaas oo isugu soo baxay jidadka waaweyn ee magaalooyinka qaar ee dalkaasi Faransiiska sida caasimada Paris iyo meelo kale booliska ayaa isku dayaya inuu xakameeyo dadka dibad baxayaasha ah si magaalooyinku ay caadigoodii ugu soo noqdaan inkastoo ay taasi kal hore ku guuldareysteen ilaa 54,000 oo ciidamada sida gaarka u tababaran ee booliska ayaa laga hawlgeliyay gudahaan dalka Faransiiska si ay rabshadahan u soo afjaraan waxaana ay boolisku adeegsanayaan sunta dadka ka ilmeysiisa iyo hubka macmalka balaastikada ka samaysan ee dibad baxayaasha loo adeegsado muuqaallo qaar oo lagu faafiyey baraha bulshada ayaa waxay muujinayaan iyadoo shacabka dibad baxa dhigaya iyo ciidamada boolisku ay ku dagaalamayaan jidadka ay ka socdaan dibad baxyada mas-uuliyiinta Paris ayaa sheegay in ilaa iyo hadda ay rabshadahan u soo xireen ilaa 74 ruux kuwa kalena ay ku raajoogaan dhanka kale ra'iisul wasaaraha dalka Faransiiska ayaa waxa uu ka qayb galayaa shir degdeg ah kaasoo uu la yeelanayo booliska qaranka iyo wasaaradda arrimaha gudaha ee dalkaasi Faransiiska si arrinkan taagan xal loogu helo sida laga soo xigtay wakaaladda wararka ee AFP rabshadaha ayaa ka bilowday dalkaasi kadib markii boolisku ay si xun u toogteen wiil 17 sano jir ahaa asal ahaan ka soo jeeday dalka Algeria kaasoo lagu magacaabay jiray Nahil xaafadda Nantes ee magaalada Paris ayaa sabtidii ay ku toogteen boolisku dibad baxyadan ayaa saameeyay ganacsigii magaalada iyo sidoo kale isku socodka gaadiidka iyo dhammaanba adeegyadii bulshada ee dalkaasi Faransiiska lamana qiyaasi karo ilaa iyo inta ay sii socon doonaan rabshadahan ka taagan gudahaan dalka Faransiiska wahagaag gudoomiyaha cusub ee gobolka Gedo ee Jubaland ay soo magacaawday ayaa ka warramay sida uu doonayo inuu u shaqeeyo isla markaana gudoomiyasha degmooyinka gobolka Gedo ay ku sii wadan karaan shaqooyinkooda maamulka degmooyinka gobolka Gedo maamulka degmooyinka waxa rabaa inaan u sheego Jubaland waxay go'aansatay markay maamulka heer gobol ay magacaabaysay degmooyinka inayna wax ku darsan ay sii joogaan si ay yaal ahaadaan haddii council iyo la gaaro dhismihiisana cidi geli karta markaas councilka oo diyaar u noqoto oo ay ka mid noqoto councilkeeda gasho oo isu sharaxdo oo sababaheedii la timaado inta ka horreysana inay la shaqeeyaan maamulka cusub oo gobolka waxaan ugu baaqi lahaa inay maamulka soo dhaweeyaan lana shaqeeyaan hadday la shaqeyn waayaan ee inta badan ayaa wax ka halaabayaan wax badan anaga nagama halaabayaan baan qabaa ma rabna hadda inaan maamulka loo cusub iyo nin hebel baa la bedelay iyo nin kale lagu bedelay iyo ma rabna inaan intaas ka hadalno madaxda sare Jubaland way nagu waafaqsan tahay inaan hadda maamulka degmooyinka la taaban waxaana qabaa dee haddaad maamul hore la shaqeynayseen
دماغك هو يسبدله أنا قلنا اللي بدلي دهنا قلنا كلا أنا قدام بين دهنتو واحد حقول لي دين هاد بعيد اعتمادينات الله شقيسان. وهجاك هات النبل ذويني خلاف باكتها عن مملكة بلذويني يه جودهن قبل كهيران با أما ركوا صار صنا إن أنا اللقبين كيرن شركة أي هذا اللبوري ولي واحد على إسقها يا عد الرسالة الرسمية قبل كهيران وما مليسة وأنا ربع هالك أنا باقو قدر إذا ما البوليس كصوماليات وإذا ما البوليس أو صوماليات وأنا ربع إني كوي كذا الحروين كود هذي يصير لش غينين دراويش تهيران استيت هذي أنت صوح كبح سن إيمادين وح هذا قال كودين قاضي دونا علاس الله علاس كي ماذا إذا ماذا بوليس كصوماليات أنا قا واحترامينا وإذا ما بوليس أو صوماليات وذا شغينا أنا قال دحيسو سيد إذا ماذا كل نبسوجد يا ملتيري إنا قال دحيان أيا كان نقال دحيان أنت صوحي نفسي سر سياستكم من منه أي دشوا ده تاعي وهجاك أعماشي حد كوالا دم يستي دور مليون أو قف أو سنة كان سعودي جو أتجي إن إسكري ذا ميت كم إذا تيرك هو وين إسلام كا أي هذا ودمض هذا قصة نقانية حجيد الصومالي ذا أي كم إذا أو كور رمايا قابكي حد كود وقصة دم هذي على كل حال أعماشي إذا وصل دم يستي إلى هنا وانو وحمد نغينا على كده ولد نوان ودني وحن ميديا على شيء يقول لي عشاش ما ساعة نقطية عشاش ما باب بضيع وحن نقوم تشوين هذا الجمارات كتغني لو وحن رجع يجسوا ناس ما نطورني هذا نتغني هدي الله كله عرفة وحن رجعي تندوين قبو هدي أنا نمي هدي لا يكون هو يهاي ماشي لورد شري منا يو يوم مستلفة الله بده بعد نتغني وحن كتشري حرقه صدق هذا وقت تدك ونبدي عابتي تدك سك استحكاد وعمل عنا يجي مرك رفض كأي ربي بدن وماشي كتشرع وحويا ووحى عبادة كان تي وهجاك هاتنا مقدشو إذا كيلا لذا ديجانك يا قبل كبنادر أيام مرة عصب لطول ديجي قارهان قوة شقوين ككم قن أنا الحفيسة سوق جلين لما نعيد كيلا أنت ديجانك حمر كش مقن شغدا وحى لغو أمر يا إن أي شغدا كسو حاضران لقب الله بو ما أنت أو أي تاريخ دو تاي لبدا بيش التدبات لبا كل لبات يسدح إلا أي سديد بيش التدبات لبا كل لبات يسدح عيدا كشغدا كسو حاضر عدي شغدا كسو حاضر هو يسوحها وقت جي لو قب تاي وحا لقى قاد يا تلابو شرع وافق سن سداس درتت وحا الله يدن كوات كينا يا إن آت فلسان أمركا كركو حسن في رجارة لو ما أقول أسكري كتر سن عيدك إلى أنت دكان كحمر إن أو استاف النقضه عد كب حسن تالس كعيدك إلى أنت دكان كحمر وهجاك دقيقة ذي هي ورر كباهين تاني في نمايا ولي برتن ككجرنا أضي سومالي أيا وح كور رمايا مددي شباب أي دكان نودو هايستين نبكي يا رفات كي سو جاري وح شرحات ديري أضي إن كبحيي دقال كي أي شباب لقلين يوحي أي كلا كل مينبا وحان أشيغينا عالنك دي لا إيرا وابا إن جهد دي بادن لقو بحيي دباطة بادن شباب كلا كلانتاي أنه دباطة بادن كلا كلاني واغا أي جيس نكا جوغان دين عنا آسكاكا درقين هاد درقيس با بعد جيد داد بادن أوكو أغوان توبي مال بادن أوكو دعمي هدي إلا إيرا أنه أنا روحت كيغو قدومي داو عقو قاري أو سدح بلود داو عان أهاي إيو وليب أفر شن إي أفر بلود وحي تاما غان مالكي لقوبي أمدي لقوبي هادا انتكا لحيدا آن هدي داو عان أهاي انتاسنا نفيا مال بضان أيكو بحين أو دادك أمدا هو بلشو دا هو قويه دو موقدان دادكي هدي لايرا أقوما وبتين وحا أقول تينا إيهين شباب وهجاك هاتا نكسو دوالا حبين تيني سوغانتا Batman!
برنامج كيني دقيقة ده وركعة وانتهينو تشوقو بلان كينو وبرتو هدو اللي هاود لأقلاضو واتكم